سنگت السلام علیکم، کیا حال چال ہے؟ خیر ہے، ٹھیک ہے۔ سنگت اساں بݨیندا پئے پکھا۔ تہاکوں ݙکھلیندے ہیں پکھے سیٹنگ کیویں بݨدے مشین دے اتے۔ ݙیکھسو ساری پوری ویڈیو، تہاکوں مزہ آسی۔ سارے یوٹیوب کوں لازماً سبسکرائب کریسو۔ سنگت اتھاں رکھسو رولا، تار ٹپاوائی نو۔ سنگت پہلے میچا کرݨا پیا ساں۔ فرمے دا میچا تھی ڳئے، پکھا سیٹ تھی ڳئے۔ فرمے دے نال تھیندا پئے۔ ہݨ سائیں دے رکھے رولا، مشین دے وچوں تار ترپیندا پئے۔ ہاں، نا، نا۔ تہاکوں سائیں پورے پکھے سیٹنگ ݙکھلیندے ہیں۔ اے سی نمبر والا ہے کمپیوٹر۔ چکر فکس کیتے چاہیدے۔ اساں اُݙوں تار ترپائی سی، مشین دے وچوں آ ڳئے، ہݨ سائیں دے وچوں ٹپیندا پئے۔ جیڑھا پکھے دے وچ ٹرسی تار، جیڑھا پا سیٹنگ پوری تہاکوں ݙسیندا پئے سنگت۔ یوٹیوب کوں سبسکرائب کرائے۔ سیٹنگ تھی ڳئی سائیں۔ رولا لا کے ایں سائیڈ تے، تہاکوں اساں کے دیدار کروا چھوڑوں اپݨے کاروبار دا۔ اے استاد بݨا دا پکھا۔ اندر والے کنیکشن تھی کرݨا پئے سیریز ہے۔ ایکوں بند کیتے آٹو کوں، ایکوں کھولے سے۔ اے ہݨ کنیکشن سیریز تھیسن۔ جݙاں پکھا لڳ ڳئے، چلیندے ہیں تاں ݙکھلیندے ہیں۔ چکر نے فکس تھی ڳئے، لکھی ڳئے نہیں تھا۔ جݙاں پوسی۔ ویڈیو نال رہوائے، باقی اللہ خیر کرے۔ سیٹنگ سی پوری تھی ڳئی، اساں ہݨ مشین چلیندے ہیں تاں ݙکھلیندے ہیں۔ ݙیہدے پئے سائیں، پہلے ݙو ترے چکر سائیں ہتھ نال ݙیسوں تاکہ تار ساری ترٹی نہ ونڄے۔ اس بعد تاں ݙکھلیندے ہیں۔ مشین چل ڳئی سی، ݙیہدے پئے سیٹ خیر نال پہلا پکدا پئے ماشاءاللہ۔ اور یوٹیوب کوں لازماً سبسکرائب کریسو تاں انشاءاللہ نویں نویں چیزاں ݙکھلیسوں۔ اڳے تاں کبوتراں شغل ݙکھلیندا سے، اساں تاں اڄ میں ریوائنڈنگ دا ماحول ݙکھالوں۔ ماشاءاللہ، ݙیہدے پئے مشین چلدی پئی ہے، چکر ہی پورے آندے بندے دے پاؤ سائیں۔ تے آٹو تے لڳی کھڑی ہے سائیں، جیڑھے چکر پورے تھیسن مشین بند تھی ویسی۔ اے سیریز ٹردی پئی ہے۔ چکر تھی پورے آ ڳئے پہلے سیٹ تے ماشاءاللہ۔ ہݨ ٹردے ہیں اڳلے چکر تے۔ چکر پورے آ ڳئے۔ پہلے کھلیسو، ولا پکھے کوں ریورس کریسو پیچھے تے، ولا ایندی ٹور بڑھیسو اڳوں تے۔ ݙیہدے پئے سی، ݙوجھے فرمے اچ لڳ ڳئے، ہݨ چلیندے پئے، تہاکوں ݙکھلیندے ہیں۔ ماشاءاللہ، تے ݙوجھا سیٹ مکمل تھی ڳئے۔ اساں ہݨ سیٹ کوں بݨاوݨ واسطے مشین چلیندا پیا۔ سارا سیٹ ڳیا بݨ، ہݨ ٻئے کوں بݨیندے ہیں۔ اساں ہݨ ٻیا سیٹ بݨیندوں۔ اے بٹن آن والا ہے۔ اے ساری مشین چل ڳئی، ماشاءاللہ۔ سارے یوٹیوب کوں لازماً سبسکرائب کریسو، تہاکوں انشاءاللہ تہاکوں نویں نویں ݙکھلیسوں کارآمد چیزاں جیڑھیاں ہوسن۔ اڄ تہاکوں اساں ݙکھا لوں جدید ٹیکنالوجی دی مشینری، جیڑھی پکھے کوں ریوائنڈ کریندی ہے۔ اڳے ساکوں ݙیہاڑ پورا لڳدا، ہݨ ماشاءاللہ 10-15 منٹ ٹوٹل پکھا تیار تھی ویندے۔ اے سارا بݨ ڳیا سیٹ ماشاءاللہ۔ ہݨ بݨیندا ٻیا سیٹ۔ ٹھیک ہے۔ اے سارے چھی سیٹ ماشاءاللہ تھی ڳئے پورے۔ اساں انہیں ہلائیدار پئے ہیں، تہاکوں ݙکھلیسوں ہݨ ٻاہر والے او کیویں پکدن۔ اساں سی ہݨ بݨیندا پئے ٻاہر والے سیٹ۔ چھتری سلڑ والا فرما لیدا پر نکڑا لائے سے۔ اے لائے سے۔ اساں اے فرما لائے۔ اساں ہݨ ذرا ٻاہر والا سیٹ پیندے پئے۔ اے بٹن بند کریسوں، اے بٹن آن کریسوں، آٹو والا۔ لائٹ آن کیتی تے پہلے چیز چالے چکر آ اندر والے سٹیں دا۔ اساں ٻاہر والے سٹیں چکر ݙیندے پئے ہیں۔ 340۔ 330 کرا بجلی دا چکر سائیں ہݨ۔ آٹو تے لڳ ڳئی مشین۔ اساں آن ایں بٹن نال کریسوں، اگر ساݙی تار ترٹ ویسی تاں ایں بٹن نال کوں بند کر کے ساݙی بریک ہے۔ چلیندے ہیں، ݙیکھو ول سارے میں سٹے بڑھدے پئن ماشاءاللہ۔ اساں ہک چکر ہتھ نال پھر تاکہ ساکوں پتہ لڳ ویسی تار کوں چھک ہے یا کائنی۔ تار ساری سی اوکے ہے۔ اساں ہݨ چلیندے پئے ݙیہدے ہیں۔ اساں ہݨ چلیندے پئے مشین کوں۔ اے ایں بٹن نال اساں آن کریندے پئے۔ اے چل ڳئی ہے ماشاءاللہ۔ اساں تہاکوں انشاءاللہ جدید ٹیکنالوجی دا مشیناں ݙکھیسوں۔ تہاکوں ہر طرح دا شام ݙکھیسوں۔ آٹو تے بریک نہیں لڳی ہوندی، ݙیہدے پئو 380 تے پہنچ ڳئے۔ اے سیٹ بڑھ ڳیا، اساں ٻیا سیٹ پیندے۔ سارا سیٹ تھی ڳیا پورا، اساں ٻئے سیٹ پیندے پئے۔ ہک ݙو چکر ہتھ نال پہلے پھریسوں، ݙیکھسوں تار کوں چھک ہے یا کائنی۔ اوکے ہسے۔ ٻاہر والے سٹے تے اساں اے کنیکشن رکھسوں آٹو دے اتے، مشین چیک کروں، پٹھے سدھے مریسی ݙوہیں پاسے۔ اساں ہݨ چلیندے پئے، ݙیہدے پئے۔ اے چل ڳیا ماشاءاللہ۔ ہݨ اے سیٹ تھی ڳیا پورا ماشاءاللہ۔ ہݨ ٻیا بݨیندا۔ اساں مشین چلیندے پئے سے، ݙیہدے پئے۔ ایں بٹن نال اساں آن کروں، ساوا بٹن ہے چلاوݨ والا، ݙیہدے پئے۔ ہݨ ٻیا سیٹ بݨیندا پئے ماشاءاللہ۔ اے مشین چل ڳئی۔ جدید ٹیکنالوجی اڳے بݨے ݙیہاڑ لڳدا، ہݨ 15 منٹ پکھا تیار۔ اے سیٹ تھی ڳیا مکمل۔ اے چکر تاں فکس کریندے، آٹو تے بند تھی، جلے چکر تاں پورا تھیسن، اے آٹو تے بند تھی ویسی۔ چکر تے کھڑن 330، اے آٹو 330 تے بند تھیسی۔ تے آٹو بند تھی ڳئے۔ جدید ٹیکنالوجی سی ماشاءاللہ پہلے دی۔ پہلے دور وچ ونڄو پئے تاں سارا ݙیہاڑ لڳ ویندا ہا۔ اے آن والا بٹن ہے، اے آن کرݨا۔ کمپیوٹر تے کائنی اندر وچ۔ سیٹ ڳیا سارا بݨ۔ ہݨ ذرا آخری سیٹ۔ اے سارے سیٹ تھی ڳئے مکمل۔ اساں لیدر پیندے ہیں پکھے اچ، تہاکوں ݙکھلیسوں، لیدر پوتے پوسن۔ انشاءاللہ 20 منٹ پکھا تیار ہوسی اور چلدا کھڑا ہوسی۔ لیدر ہے۔ جوائنٹ تھی ڳیا پکھا سارا فائنل، ماشاءاللہ۔ اللہ اللہ۔ تکڑی ہٹاوے۔ اے دی پہلوان صاحب دا شوق میلہ ہے۔ پکھا ریوائنڈ تھی ڳیا، سوالے تے پے پے پاسے۔ کاریگر سمیع اللہ استاد۔ نہ، نہ، میں سمجھدا۔ اے کبوتر ہے، میں نہیں۔ لیدر تھی ڳیا پورے، اساں جا لیڈا کر۔ اساں جا لیڈا کر، جا لیڈا۔ اوکے کر۔ ہم کی سی سلیپ پاتی سے۔ اے لیڈا کردے پئے اساں پکھے جا۔ ایندے وچ سلیپ پیسوں، سلیپ پاؤ ڳئے۔ ہݨ جوڑ لیندوں۔ السلام علیکم۔ السلام۔ میرا پتر، اللہ پاک مدینے میں ملا۔ مریض بندہ، آپریشن کیا ہے بیٹا، تعاون کرے۔ اے لیڈا نکل ڳیا، ہݨ چیک کریں۔ اݙے نہیں، اݙے بلب ٻلدا پئے۔ ٹھیک ہے، روشنی آندی۔ اے پلیٹ رکھسوں اتھے۔ ساری ویڈیو بنا اکٹھا کرے تے۔ چھوڑ دے بڑے سے۔ کٹ۔ جلدی بھی ہے۔ بال پین رکھ لو تو سٹ لو۔ پکڑ صحیح کھڑی ہے۔ او سیدھا۔ اے ݙنڈی لڳ ڳئی۔ اے لڳ ڳئی لاک۔ لاک لازماً لاساں یا پکا ڈٹھا سی۔ بھاڳ چلو، تلے تے ٻوتھی مار وی بھیڄا نہیں کھاندی، بھیݨ تلے تے ٻوتھی مرینجی، سر لبھدا تے کھمدی ہوئی نہ لبھی، تلے ٻوتھی ہوئی پئی ہوندی۔ روزہ لا بس نال۔ ہاں، اے کبھی جیڑھے ویڈیو، جیڑھے لاگ لاوی تے لاگ کوں ݙکھالی مار کے ݙیکھو، ہݨ تاں لاگ لیندے پکھے، اگر اے شے نہ لڳی ڳئی تے پکھا ڈھہہ سڳدے، ایندے نال پکھا فٹ تھی ویندے۔ پچھے ولا کوں تلوں تے لایا، ولا ویڈیو ݙکھلیندے تے بیٹھا۔ واتا کیا مار کا ہݨ اے شے لڳ ڳیا، چتی ڳئے ہو اگر۔ سیریز لڳ ڳئے۔ اے ساݙی سیریز ہے۔ اے چلو میں پکے پتا۔ سارا چکر اوکے ہے، سدھے دی رپورٹ۔ اے ٻاہر والے سائیڈ دی، اندر والے سائیڈ دی۔ اگر چکر سارا کٹھا ہوا تاں اے کھول کے اتھاں لواں ساوی، اے ساوی کھول کے اینے کٹھے لواں۔ چکر سارا سدھا ہے نا، ایں وجہ کولوں اے لڳی کھڑی، ٹھیک لڳی کھڑی ہے۔ اے سی بجلی والے اتارا ہے، اساں ہک لسویں دے کٹھے، اے اینے ݙو دے کٹھے۔ اے تیری وچوں وچوں آندی پئی۔ ٻئی لیسوں ایں ساوی دے کٹھے، جیڑھی چکر سدھا ݙیندی پئی۔ ایندے کٹھے نہ لیسوں۔ لڳدی ہے اصل کنیکشن پلیٹ، او ہے کائنا ایندی، تاں یا ڈائریکٹ۔ جینوئن لڳدی ہے، کنیکشن پلیٹ تاں چنڳی ہوندی ہے، او ہے کائنا، اساں ڈائریکٹ لیندے پئے۔ کنیکشن پلیٹ شارٹ ہی تھی سڳدی ہے۔ اساں ہݨ ٹیپ لیسوں۔ روک۔ رک نہیں ڳئی۔ تھوڑا روک ہی کر ویڈیو۔ اساں بݨائے پئے ٹیپ۔ ہوندی چنڳی کنیکشن ڈبی ہے، کنیکشن ڈبی ہے کائنا۔ جوان کوں ٻاہر ہی میکوں پکھا ݙیو، اساں کولوں دستی لیندے پئے، ولا کوں بعد لا ݙیسوں۔ ٹیپ چنڳی مریسوں تاکہ پکھا شارٹ ہی نہ تھیوے۔ ساݙی ٹیپ کی الگ۔ چلے بھائی کو۔ ٹیپ ساݙی لڳ ڳئی، چلے ماشاءاللہ، ݙیہدے ہو۔ ماشاءاللہ، پکھا سارا تیار تھی ڳیا، ݙیکھو تو۔ چکا دی ݙکھا اپݨی۔ سارا پکھا تیار تھی ڳیا، ماشاءاللہ۔